چمبرے آپ کہ من نیائیں جندے دو کپ کاں ہوا۔ آنگو۔ مچے بلے اصل ایمانی۔ ایمان مردمان علی۔ ماسی مئے لوگا آپ نے، مئے ٹانکی آپ مان نے۔ مچی شمار ایمان نی، پتے آپے دے۔ دل شما لوگا آپ استے؟ نی؟ چو کنان نگی مردم، پتے آپا، ہر لوگا برو، او آ گوشی آپ نے، گوشی آپ نے۔ ما و نزاناں، ہدائے عذاب مئے سرا زاناں کپتہ۔ لین ہما بزگیں، آپ ہما بزگیں، اے نی حالے؟ یو طریقے و نہیں۔ بچ شما کرا آپ استے؟ آپ کجے ماسی؟ وت ماہ سرا آپ دات تو پتہ آنڈو سرا کتات کہ آپ بدے۔ یا اللہ، پتے آپ پہ ایمان نے مردمان کے دورا۔ اے بارے دلیان، دیر وتی آنڈو اروچا برو۔ اے بارے تو منی آنڈو دور داتا۔ اے زانا دو چمبر آپ ما تئی واسطہ گتا۔ پتی آپ ءِ واسطہ چو بیمانی کنے؟ تو ہچ نہ لے، تو تو گجو والے کتا، اے زانا ٹانکی ما تئی واسطہ پر کتا را۔ من ترا گوشگاں جمو گندے تو منی آنڈو چو گبورگا دور داتا، گڑا من آؤں کنا دلیان۔ اے دلیان، زیادہ تو مانجی مانجی مکا، زیر وتی آنڈو برو۔ السلام علیکم گلیں چاروکاں، چون شما وش ءُ جوڑ ءُ ڈڈ ءُ برابر ءَ؟ اللہ شمارا وش جوڑ برابر بکن۔ ما مرچی کہ استیں، ماسی دلیان ءَ پٹگ ءَ آں، منا ہمائیں نہ ملگ ءَ ماسی دلیان کجا ایں؟ تے شمئے لوٹ ءِ حساب ءَ ماسی دلیان۔ ہاں، اے؟ ایشے ماسی چون ئے؟ ما چون ءَ ما عذاب آں۔ ہاں، ماسی تو چوش ئے۔ چی ابا ما، منی آنڈو ما برتگ ئے، پتی آپ نہ دیا، ایمان شتا ہلاس۔ لوگا آپ نہیں، ہاں؟ یہ منی لوگ پر میتگ آپ نہیں۔ آپ واقعی۔ ہاں۔ ما انچو بزگ آں اے تو بارے حال ہے، تو کجا کجا شتگ ئے آپ وغیرہ؟ جگہ شتگ تو من اشن صاحب کرا برا میں کہ آپ لین والے ہیں۔ ہم اشانی کرا رو صاحب ہے؟ آؤ۔ تئی صاحب کرا برا گا پائدہ نہیں۔ من بر مرچی مچ مشن راہ روانگو۔ ما ماروچی طرح برتا پتہ تو رندو آرچی گھر کا تو مرچی منا بر پیش دار۔ ما شر ما بلے پدا بھی مرچی آفیس سا ہونا بھی صاحب، پدا لوگ ہی بر، لوگ تو دیستا۔ مطلب ببرن لوگا۔ ہاں، لوگ ہی بر منا۔ بس بلے صاحب وجہ اے ڈڈے مردم ایں، ایشی کرا ما۔ تتا ڈڈے نے بی بی۔ نہ چیکا مار، مار کشی۔ نہ ترا واقعی نہ کشی۔ بلے ما گوشیں کہ استیں پدا دیکھے کار خرابی مدے۔ اے نہ کار خرابی نبی، میں دانڈو لوگ ایر کنا، برے منا بر۔ بس شر شر برے۔ نہ۔ ماسی لوگ و نزدیکیں رستہ۔ لوگ و شر ہمشی بس۔ چہ گندگے؟ ہو۔ گاڑی یا بنگلہ یا تو مارا لٹوارے نے۔ نہ تو بلے برے یہ صاحب۔ چیر لٹوارے۔ ہاں؟ گاڑی اوشتات کے جندے و ہمدے، انی ابر وچی۔ جند ہمدے ہم پدا میں جندا ما جنم ہوشا۔ جند چیا جنا بری؟ یہ تو بیچارے لوگا۔ یہ ما لوگا چی کرے، ما تو ترس گئے۔ بس بری۔ ما گونا ترا ترسی۔ پکا کا؟ یہ آؤ بری، بری۔ چونے پدا مارا تو چون کنے کجا روے؟ چی کنے؟ ہاں؟ رویں گپ چنی؟ یہ برزا ما با۔ برزا ما برزا رویں؟ ہاں؟ بری برزا۔ بری۔ یہ؟ منا تو سگے ماسی۔ او آٹھ مکے من کے گپ جنگا با تو چی گوشے کہ ماسی تو گپ جت نہ کرے، نہیں کہ ما گپ جنگا رویں ترا تو سگے۔ ارے یکی نہ جنگا ما جا ماسی۔ نہ جا مارا چیئے کہ ما کے گپے مارے جا۔ بیا، بیا، الو، بیا، بیا، بیا۔ ہاں، ہاں، چی، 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 ماسی؟ ہاں، چی؟ تو بچار مردم نشتہ ہے، یکی دو دمائے مثلا تو اے نا، مطلب، میں میتگ آپس میں کدی پچ کنے؟ مسئلہ جن چی؟ یہ مسئلہ جن چی، میں میتگ پٹی آپ نے مسئلہ جن چی ہے؟ چی؟ تئی میتگ تو چی ما لین مینو، وال مینو دیما۔ یعنی تو لین مین نہیں، لین مین نہیں صاحب میں تو۔ ما صاحب ہوں، بلے یکی مہمان دو اتکا نشتہ گپاں۔ تی مہمان تھا، اے شو ملکا آپ نے کھانا؟ بلے وہ گوڑا، کلی یکی ما بزاں گوادرے مردو، اے مئے سر اکشنی کہ مارا آپ مرسی۔ بلے ماسی، اودا آفیس ہستے تو آفیس ءَ برو۔ آفیس ءَ کجا برو؟ شما کرونا تو سر جے تو لوٹ اپتے کہ شربت تو کاری۔ وہ ما آفیس ءَ رو چکر جانے کائیں، اے برو آفیس ءَ۔ ماسی، اودا بچک نشتگاں۔ بچک کس نہ نشتا، شما آپ لین والا یکی رستمی، رستمی۔ یکی کہ قاسمی، ہاں، یکی سوالی ہیں، سوالی گریشی، رستمی، رستم گریشی۔ بیا کہ قاسمی، نی ما کیا بگریں؟ پتہ کارڈ لوٹاں۔ یہ ما ہمیں گپا کریں، اگر تو صاحب گپ لوٹے، ما اچے لوگا رویں، ٹانکی ٹھیک کراں، آئیں لوگ کے ٹانکی پورا، آ مارا پیٹی آپ نہ دیاں، بزاں کہ آ کار دے گیا۔ اے چون ہے رب ماسی جان؟ ما جذباتی نہ، تو چہ مہمانی ہے، تو ہچ مگو۔ انی ما صاحب گونا گپا اتکاں کہ صاحب مئے ملک آپ مستری۔ بلے ماسی مسئلہ جند اشیں کہ لین مسئلہ اودا تربتا اور بوتا، لین نہ بوتا، بلکہ یک والمین یا جاگہ بند بوتا، اے وڑی مسئلہ کہاں؟ نا، اے مسئلہ من نہ لوٹا، مارا آپ لوٹی۔ ادا وہ مزانا، گوات چے سورا بکشی کہ ادا گوادرا لین نے، یا پائپ شو تربتا بکشی گوادرا آپ نے، نی ما وہ بزگیں۔ بلے کجام علاقہ ہے ما آپ؟ اشی، سالمان واڑا آپ نے۔ باز، باز۔ یہ عثمانیہ ہے نے، ما سینیٹر واڑا نشتی، سینیٹر ساک واڑا آپ نے۔ وزیر و وزیر بچی کنا۔ ہاں، مستر ایشاں۔ وزیر کارن تے وتی پسند مردم۔ ہاں، وتی پسند مردم آپ دے۔ ماسی گپا مکا، ما ونتا اتکا ادا۔ تو ونتا اتکا من تو وانو کا۔ وزیر نیارتا دا، قسم من نیارتا۔ ادا بیلی گپا، شما شاہ وزیر کارن۔ ہاں۔ ماسی کسی ما ادا اتکا، ووٹ داتا اتکا۔ ما۔ ووٹ جاگا کہ نہیں، ما منسٹر وہ نہیں نا۔ بلے تو راست تو اگر منسٹر نہیں، بلے تو ادے آپ وہ سربراہ ہے نا۔ ما آپ سربراہ، بلے ماسی تو اے گپ جنے کہ شما ما ووٹ داتا۔ ووٹ ما داتا وتی وزیر ہاں۔ ہمائے شمارا آرتا، ما کئی کرے بروا؟ مارا وزیر نیارتا، ما ونتا۔ تو ونتا اتکے، اچھی اتکے میں میٹنگ آپ پچ کا۔ اللہ بخش، اے شکم ماسی سرپد کا، ماسی جذباتی ہے، نو ما پولیس اچھی لیڈیز پولیس کاری۔ ہاں، پولیس تک۔ نہ، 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 یک مردمے لوگا بے، اللہ بخش۔ مان نہ تو سائیں پولیس دھمکی کے رہا، ہاں، اتنا انسان کا۔ میں آپ پچ کا۔ تو زانے کہ ترتیب چون ہے۔ تو انو کجا ہے؟ شما غریب دفعہ ہمیں وڑ بند کنے، پولیس دھمکی ہے۔ ادا ہزاروں یاسمین مرتا، ہزاروں ملک ناز کشک بیتا، شہید کرک بیتا، یکی دلیان میرزن چی بیتا؟ یہ؟ اللہ بخش سرپد ہے، اللہ بخش سرپد ہے، سک جذباتی ہے۔ منی دستانی ما سرپد نہ۔ ما سرپد نہ، میں آپ منی آنڈو شے جسکا، آنڈو دور دات کے ڈھنا، تو مہمان ہے، منی آنڈو ڈھنا دور دات کے۔ یہ ما مسلمان ہے، مارا وضو واسطہ آپ نیستے۔ سرپد تو نبے نا؟ ما سرپد نبا، منی آپ پچکا مرچی۔ اللہ بخش، اللہ بخش، اندری برو۔ اللہ بخش۔ سر، مرچی مری۔ یہ اتکا لوگ دپا کوکار ما چون بکناں، کجا بواں؟ مارا عزتی ہستی۔ انہاں تن ما بے عزتی مردمے۔ ما نگوشتا تو بے عزتی مردمے۔ گڑا ما موتی حقے گپا کنگے۔ یہ حقے گپا۔ اتکا دا لوگی مردمان گونڈو نشتگاں تو اتکے مہمان دیم کوکار ہے۔ اے، تو ادا نشتگے مدام مہمان دار گایا۔ ما مدام چو تو نہ بے منی۔ ایش مہمان داستا۔ اللہ بخش سرپد نہ بوگائیں۔ ما نو ما لوٹائی نہیں ہم تو پولیس۔ ما لوٹائی نہیں پولیس۔ ما پولیس دھمکی مدے۔ ما لوٹائی نہیں خوش۔ بلے غریب آرتے مردمی۔ بند بے۔ اللہ بخش وڑے کام۔ تو مرچی منی خاطری۔ بچا ما تئی خاطر چی بکنیں؟ ما تو نہ بے مری، ما تئی خاطر بچاریں۔ ما انی صاحب تئی ہستی ٹانکی کو گٹر ما کنا، تو ما یہ انتظار کنے آپ واسطہ۔ بلے مسئلہ با ماسی، مسئلہ با لینے، مسئلہ با دے، مسئلہ با بجلی نی مسئلہ با۔ ضروری نہیں کہ یک انو بند ہوتا بلکہ انو پاسی کرائیں نی، ما انو معلوم کرائیں نی کہ مسئلہ تو اتکے ڈر جذباتی اتکے۔ ما جذباتی نہ بی، ما ایسا شما آپ پچ کنے لین آراب نہ ہیں۔ ہاں، یہ بڑے مسئلہ با، بلے یہ نہیں کہ تو وسر ڈسپلن کے خلاف بے۔ ڈسپلن تو کا بو، ڈسپلن تو ما دا ڈسپلن نہیں آ رہا، من کا ڈسپلن نہیں۔ اللہ بس سرپد کر۔ ڈسپلن اخلاق کو کچھ نہیں۔ بڑے اخلاق بچا میں چوکی، تو بڑے اخلاق کے بولتے پتی آپا۔ تو ماسی سرپد اخلاق ما تو بچا میں تو کا نوشے۔ تو یہ سرپد اخلاق کچھ کہ کمو تمیز تو کا گپ کا منی مہمان ہم دے۔ یہ ما چی تمیز بکر، ما تو نہ مرتگی۔ تو تی دیما منی آٹو نہ دورے نہ دا۔ زانا میال بھی انچو شاں۔ نی چون کنے؟ شرے ہمیں گپان بگو۔ غریب واسطہ شما ہستی شما پائپ لائن خراب باں، اے مسئلہ باں، وابڑے مسئلہ باں۔ امیرانی واسطہ نہ باں، ان لوگ دو روچ سرا آپ پچ بئے ہیں۔ یعنی آپ ٹرک کی ڈننا در ٹرک ڈننا گلی آپ ہیں، گوزگ نبی۔ واللہ میں سرپد نہ بوگا، چھوڑا۔ اے چھوڑا۔ تو منا جواب دے۔ منا بیچارے، منا ترا چارے مدان تو مہمانی ہے۔ بلے ما ایک کار کو مہمانی ماتی تو برو تی لینا ما بشکرائے نہیں، مسئلہ نہیں، بلکہ لین نہ بوتا، مسئلہ یہ چیز باں۔ بلے جذباتی لوگ تو کا آگ ایک خلاف ہے۔ ماسی اے رندا اشے مار بچار، ما اشے مہمان صاحب ہے۔ اور انشاءاللہ آئندہ اشے ما کوشش کناں کہ اشے صاحب دست اشے مسئلہ حل بی۔ ما گوشاں ما، انہاں ما چی سرپد باں؟ ما تھانہ مہمانی، سر مدام مہمان گتا۔ فونی آئے گی تب مہمانی، ما نہ تھانہ مہمانی چیئے۔ ہاں، ہلو۔ چی؟ نیکبخت ہے؟ کجا؟ ہاں، نیکبخت چون ہے؟ اناں ٹیلیفون گپا اتاں۔ آؤ۔ ہاں، آؤ، آؤ۔ کئے؟ تئی بچکے؟ یہ؟ چی بیتگی؟ لوگا چہ منا کشتہ چی گریں۔ ہاں۔ شر چہ انی در اتکگاں؟ اچھا، زکی در اتکگاں۔ شر، شر، مرواں لوگا کن دست گرن، انشاءاللہ، او بارے چی کنے۔ تئی چکے بدا، مئے چکے۔ او شر، شر۔ شر وشی۔ ہاں، نی من ترا چی گو صاحب؟ منی ہبر ہمیشہ۔ منی ونی ایشی پون اتکا، منی مردم آئیگیں۔ ما روگیں لوگا، بلے ما گوشتا مت، اللہ، تو من گون ئے۔ ہاں۔ ما تئی دیما ایشی گپا کنگیاں، منی گندے آپ پچ نہ بیت، مرچی و من آتکگاں، باندا کسائی جنین تئی لوگا من نیارتا، منی ناما بدل کن۔ مبو دھمکی مدے۔ یہ؟ جذباتی مبو دھمکی مدے۔ یعنی ما دھمکی مدے چیا؟ وتی حق سن گپا کنا؟ دھمکی مدے، مطلب دھمکی مدے۔ آپ سر پچ کنے نا۔ من پچ کنا۔ مہمان، مسئلہ، مہمان۔ مسئلہ حل ما لبش۔ ہاں، ہر چیز ترتیب ہے۔ یک اخلاق دائرہ ہے۔ بس رو وقت کو گھر آئے نا۔ شمے انشاءاللہ۔ بچار ما نزاناں تو مہمان ئے تو کنئے آئے کہ مارا آپ لوٹی۔ ما شما اللہ بش بر برو بر مش مسئلہ حل کنائیں۔ نا، بس صحیح۔ بری، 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 بری۔ بلے منی مطلب شے بی بی صاحب۔ برو، برو، بس۔ ہاں۔ برے، برے۔ ماسی گڑا برے۔ برے رویں، چی ما آپ پچ کن، چرم پچ کن۔ آپ پچ کن، ہاں۔ ہاں۔ گڑا ماسی ہمیں فون کئی کا؟ اے میں سیاد ہے ایرانی۔ ہاں۔ من فون کو کہ میں چوکے گوشی بیت مست کتا۔ ہاں۔ ہمود بدوی بر چون کتا، گوشی چوک نے انچش سرے وتے۔ اچھا۔ من راہ دے گیا۔ ہاں۔ چوکا برتاں، زیارت مچی ہم زیارتاں سر۔ اچھا، چی زیارت مچی برتے؟ ہاں، برتے۔ او شریں گڑا راہ دے کہ من راہ داتا دکی درک۔ گڑا بنجلے آپ کارا، ہاں؟ اے کنتے نہ کنتے، بس ما پوری میتگ نیارتی شی لوگا۔ ہاں۔ ہاں۔ ہاں، ماسی۔ خدا بکن تی آپ مسئلہ حل بی۔ آپ مسئلہ بچہ چون حل بی، آپ مسئلہ۔ چو آپ ورنہ، چو کٹکا ورگا۔ اے کٹکا نہ وا، مردم گندا شوق نا، بچہ چون پچکا آپا۔ اللہ بکن آپ سر بی۔ پچی نہ کو۔ گلے چاروکا، ما، شما ماسی وتی آپ مسئلہ گپ جتا، ما بایدیں درا وتی مسئلہ گپاں وت بجنیں۔ ہاں۔ او وترا سست مداریں، وترا کمزور مداریں۔ اور اے حقی میں، او بنکی حق مر ہرچ وڑا۔ ہاں، وتی حق گپ جنگی گپا ما جنی، ہاں۔ گلے چاروکا، ما ہمدا چہ شمارا لوٹیں رضا و موکل، ملیں انشاءاللہ پدا ماسی دلیانا گوں وتی دومی بلوگ تہا کہ ماسی دلیان ہما مریض ءَ بعد ہاں، زیارت مچی ءَ۔ زیارت مچی ءَ، زیارت مچی ءَ بچارت۔ و اللہ حافظ، ہمدا چہ خدا حافظ۔ لائک کنگا، سبسکرائب کنگا، کمنٹ کنگا، بے حال مبیت۔